أرى خبرنا أملاخ يخون كويتايو أبلالخو كويتايو كويتايو أبلالخو كويتايو أبلالخو هاللويا كبرنا أملاخ يخون بلا بقى لبدونا ما قال بجوري هيرا بدونا ما قال بجوري بديا لمنتو هاللويا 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 كويتايو أبلالخو كويتايو أبلالخو كويتايو أبلالخو كويتايو أبلالخو أبي هوتنا كويتايو تركنا زوركنا تتسكم كنا أبهير تأور كنا كلي زخون كنا هللويا thank you Lord بروخ سمياو እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ ተመስገን ነመስግነካለና ሰማይን ምድርን አውደሎ ዝረአን ዘይረአን ባህርን ጠፈራትን ኩሉ ዝገበርካ እዚኻ ዓቢ አምላኽ ቅዱስ ጻድቅ መፍርሒ እግዚአብሔር أي كيدان أملاخ እግዚአብሔር بجماعة تزيد ما دقيمنا እግዚአብሔር بزمشة تزي بشيم يسوع كريستوس أنا حواتين كبرن هبكالونا هلا ونت كان عنا زل العالم واخداني مسانا سلزلخا بشيم يسوع كريستوس أبانا سلزلخا الزينة نمسكنا كالونا جدم ما እግዚአብሔር አቦ ተረፍ ጊዜናን ሰዓትናን ምሸትናን በሙሉ ንዓኽ ሓሊፍና ንህባሎና ካብ ህላውነት ካስተልዓለ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስምረት ካብ ማእኸልና ኸውን ንጽልሎና ካብ ስምረት ካስተልዓለ ድማ ብናይ መጋቢነት መንፈስ ካንስኻ ማእኸልና ክትግለጽ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቃልካ መብራህ ክትበና ምርዳእ ክትበና እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ሽም እግዚአብሔር አቦ እቲ ልዕሊ ኩሉ ስልጣን ዘለዎ ቃልካ እግዚአብሔር አቦ ተመስገን ክብርን ህበካለሁ ጊዜና ሁሉ ንስኻ ባርኽ በጎይታናን በመድኃኒና ነብይ ኢየሱስ ክርስቶስ አሜን ክብርና አምላኽ ይሁን መጽሐፍ ቅዱስ باي ذا واي حزنا يزلنا رأستي كيدان زبلي لو معلتي سالساي كفال ناي مودات ربعي مالتي بس متى واحد يقنا سالساي كفال إنا نريد لنا تنت مرتات تدعر إناين مالتي بليس تردوني أبيلنا نا مودات أخن متخلنا لايك سارفي ناي بولي كيدان حدش كيدان ويدما كله متحف قدسينا يدسوس وزلنا تحسابات كم جمرتات عيزو مالتي سواء مودات أنا تعرق ودلنا حسابات بمنتين أنا تعرقون تلاقينا بيسوس كريستوس يتجبر لنا حكي مستسقى مخنياتو كل جيزة مسرته انتين تلاقينا تسقى آمين هجي
ንምሳሌ ኪዳን ደካትቶ ነገራት ካብስ ናይ መጀመርታ ሓደ ነገር ዝተዛረብናሉ እንታይ ኢልና ዩኒቲ ኢልና ሓቀምሽ ኣምላኽ ኣባና ምህላው ካልኣይ ሎማዓልቲ ዝረኣናዮ ከዓ ኪዳን እንታይ እዩ ዘካትት ኢልና ውሕስነት ሓቀ preserved ኢና ንብል ደለና so this is not an identity بيسوس كريستوس زخنة نأملخ زل علم أو مخرج النبرة سوون كم جمرتات حيزو دحر كيدان مفراسو كمتي آدم كيدان يزفرسه نسخاتكم دم كيدان يفرسكم يخم إلو استزاروا أب نايم جمرتا آدم كيدان بمفراسيو نزخلو شرح مرح حجي سبات نور ودلو نتاجيرو نادلون تلاقينا أداريق نادلو معناه ويد ما كوننا ترقي ودلو معناه سلزي أملخ بيسوس كريستوس عبيلو نابزي ونتاجيرو ناينا نولدلنا مليسونا حاجة سلازي خنبر كلنا أما تعرف قدسنا بايزوي كم زوج الحسات على نافت تمرتك أنا مخالي معنا أما تعرف قدسنا أبي يعقوب ما على حسابات كنري ما تو متان قننا أما الأختي يعقوب كم زول حسابات له نزح حسابات زي كم يتردينا يو نفلت أي دنو أم عرف حدا كفقدي عشرته تشعته زلوا حسابات كم زبلالو فقرات حواتي إذا تفولتوا يخم دحين كاب تحتي أمبي بدحين كأتي زخم بوا يتدلين دحين ولا مسبوك وخوسد تايلو سب أيسي كلا سب أيسي تصدق أملاخ أي جبرنيو سلزي نفسه كبسب نمسمع قلطف نمزراف كأ دنقاي يخون سلزي نرخصت زبالة بزحي كفاءتن تايجوريلو أرحقو نتن نفسكم كدحنا زكالو تقول قال جنا بجرهنة نتايج برو تقبلوه شو خمزيلو تزاريو جبرتي قال كونوا رأسكم النات أبركم سمعت تراي تقوليلو شو خمزيلو حدوكا سمع قال تراي كوينو جبارين تزيكونه نسو نتي نقط فطرته بمستيات زرقي سبعي يوز مسل نفسه يرقي ما يخيد بؤون كما يمخانون تايج بريلو يرسع حكي شو خمزيلو أتي أفتي ملو حجي نشخ عن تايو حجي حرنت أتبيق تايز جبريلو زت أمتيلو حكي شعو جبريل زجبر مبرن تايز زي جبر زي رسع سمعي زي بجوب ربطه خونيو أوكي باي زوي أبزي حدا سبي دزارب دلو سبي زي تاي دجبريلو نتستردو زي نوبرون دحر كوينوس نسون اتي مثل فطرته امستيات درئيمو غنا ابو بيلو خا درسعو كلتيوم حدا يوم دمسلو يلو اذا سبا يابز تمثيلو دلونا امستيات مسكده دريو تعودن باب تدارينا مالتي امستيات انتي جيغا خمزلو وي كون اندري بزح جزء بخون مينانو نكستاين قبلا مالسي زي مستيات قال أملاخ نديو ناب قال أملاخ مسكت كاسي جيجا خا قدلت كاي درئكا مغنياتنا مستيات كد كيد كلها انتاي استيال لك هاجل أيكونن كوم يكونن تزارب دلا ناب مستيات كد كيد كلها سي مثلي فطرت كاي خاطري who are you انتاي تمثل يخاطري يدبل دلا تعودن باب ده أجر سلام انتاي يدري يدبل دلا انتاي يخات مسليو در إيكا إذا سب أيزي انتاي أوز مسليو در إيمبر انتاي رسحات هالو أيكون اندري أم مستيات مسكدس مثل فطرته يدري شعو مثل فطرته مثل آية دحر زي رسع خوينو انتاي يدقبر انتا دايلنا كم تا زلوا نسو كم زخونا يود نبر يدبل دلو نمثل فطرته ريو قنا خمس كده كما يمخانو زرسعن زي قبر
ወይ ድማነ ከምቲ መንነቱ ዘይመላለስን ክልቲኦም ግን ዘሰይምዮም እዩ ባይዘው ሕጂ ንመምሃሪ ኢሉ ዘምጹ ሐሳባት ይምበር ኣብ ሎጂክ እንተዳሪናዮ ምስሊ ፍጥረቱ ሪኡ ዳሕራይ ሽዑ መስከደ ምስሊ ፍጥረቱ ዝዝክር ሰብ የለን እዚኣ ሰቢልኩም ላ ትወልጡ ዲኹም ምስሊ ፍጥረቱ ዝዝክር ሰብ ኣሎ ዲ ወላ ሓደ ሰብ ዳስዋይ ናደጋጊምና መስትያት ንርኢ ማለት ግን ንምሳሌ እምጪኦም በአር ልክዕ ከምቲ ንምስሊ ፍጥረቱ ድርስዕ እቲ ኸኣኒ ነቲ ቃል ኣምላኽ ተረዲኡ ብትሕጊ ሓርነት ኣጸቢቑ ዝጥምት ግን ንዕኡ ዘይነብረሉ ኸዓ እዚኦም ክልቲኦም ዘሰይምዮም ይድብል ዘሎ ማለት ሞኸመይ ዳእዩ ክኸውን ደለዎ እንተዳ ኢልና ነቲ ምስሊ ፍጥረቱ ምስ ረኣየሲ ምስሊ ፍጥረቱ ኩሉ ሻዕና ዘከረ ዝኸይድን ድሕር ኮይኑ ንሱን እቲ ነቲ ቃል ከኣኒ ተረዲእዎ መንነቱ ኣብኡ ተረዲኡ ብኸምኡ ዝነብርን እዚኦም ክልቲኦም ከዓ ዘሰይምዮም ብኣንጻሩ ማለት በቲ ኣወንታው ማለት ኣይተረዳእኹም አገር ሰላም ደግሞልኩም ታይኩል ስለዘለው ከይመስልኩም መጽሐፍ ቅዱስና ኩሉ ዝነግረና በፍላይ ከዓ ንክርስቶስ በትክክል ጌርና እንድሕር ኣብ መጽሐፍ ቅዱስና ብኩሉ ሸነኻቱ ርኢናዮ ንክርስቶስ እንተ ረኺብናዮ እቲ ብክርስቶስ ወይ ድማ ሙሉእ ሕጊ ሓርነት ተባሂሉ ደሎ ንዕኡ ኢና ንፈልጦ ኣብኡ ኢና ብክርስቶስ መንነትና እንታይ ንገብር ንርኢ ኦኬ ስለዚህ ቃል አምላኽ ንመን ይደርኤና እንተ ኢልና who are you መን ኢኻ ንስኻ ብክርስቶስ ይዘርኤካ ማለት ስለዚህ ነዚ ጽቡቕ ጌርካ እንተ ኣተኪርካ ጠሚትካዮ ሞኸዓ ምድሪ ባይታ ከዓ ድሕር ብትክክል ከዓ ከምኡ ትነብር ኮንካ ንስኻን ነቲ ምስሊ ፍጥረቱ ሪኡ ዘይርስዕን ንስኻ ክልቲኻ ሓደ ኢኻ ማለት እንተ ኣብ ባይታ ነቲ ክትነብሮ ዝግባእካ ዘይትነብር እንድሕር ኮንካ ከዓ ንስኻን እቲ ምስሊ ፍጥረቱ ሪኡ ግና ብኡ ድርስዖን ከዓ ክልቲኹም ሓደ ኢኹም ይድብል ዘሎ ማለት እንታይ ክብል ስለ ዘሎ ከይመስልኩም መጽሐፍ ቅዱስ ክነግረና ከሎ ብክርስቶስ ኣብ ህይወትና ዝተፈጸመ ፍጻመ ስለምንታይ ደጋጊመ ነዛ ነገራት እዚኣ ኣምጻለኹ ኣይዶን ምክንያቱ ብዙሕ ግዜ ንሽገሮ ንሱ ስለ ዝኾነ ብክርስቶስ ንሕና ተቀዳማይ አምላኽ ዝገበሩ ነገራሲ እንታይ ኢልና ናብ ዩኒቲ እዩ ኣምጪና ትኪዳ ስለዚህ ባዕሉ እግዚአብሔር አባና አሎ በመን በክርስቶስ አቢሉ ማለት ስለዚህ ምስሊ ፍጥረትና እዚ እዩ ይድብል ደሎ ዚያ ሕጅራይ ወንባር ምስሊ ፍጥረትና ነትሕጊ ሓርነት በክርስቶስ ረኸብናዮ ነገራትን በአር ምስሊ ፍጥረትና ምቲ ቃል መጺና ክንርኢ ኮለና ጌጋና ደይኮና ንርእሲ who are we ኢና ንርኢ ማለት መን ኢና ንሕና ኢና ንርኢ ማለት መን ኢና ንሕና ቃል እግዚአብሔር ክነግረና ኮሎት መስትያት ንስኻ በይንኻ ኣይኮንካን ኣምናት ኣሎን ይነግረና you are not alone አነ በይነይ ኣይኮንኩን አምላኽ አሎ አባይ ይድነግረና that is your identity ማለት حجي أبي أخذ من زن مسيلكم أبايتا كتنبرن كلها كتملالس كلها كتوتسون كلها كم أملاخ مسؤول الله تنبرن تدا أهليها بتغكل نسخة نتمثل فترة ريو جناح أملي سوق أزير إخا مالت نسخة من إخا تراسب كم زي كون كأخذ فلتام سلام انتاي أبتي مثل فترة كانوا سيز نجركا نعو مسرع أخي يوم مسورد كأبايتا أنا أبجراوند خا نعو أيترسعني خام أنت زيو نفتح جحرنت أتبيق أنت عايز جبريلو زت أمت كان تايك أزغوني له شعو زجبر كأيلو كنبرن كله سي أملاخ موس أخمز له كم تع كيدان الناس تزاربنا زي أسلم تاي دقاقي ما زارب على خايدون أيرد أنا كن سب ناب كم زي أمن بارن دحرمتي كله خطأ نبيني أيكون كل جزيسي كحسب كل شيء نبينه مخنيات قال እግዚአብሔር كوم ويدو بلو مثل فترته كوم ويو مثل فترة كان تايدو دلو نسخه بينها أيكون تمستيات نغرا كان قال እግዚአብሔር مسمت أخاسي نسخه نبينها أيكون كان نسخه تراسب أيكون كان نساتهم نسخه خمتهم أملاخ زي بلوم سب أيكون كان انتي كي تخون متان كم تناتهم هكايدا كم تعيت ناتهم عينت أنا وابرامتان كي تنبر حدا نجر له نجركم متحف قدس كزارب كله خمسين لولو
أتادك إسكاز اللخا انتهي قبريلو نقح أمو كاموتات تنس ياتم شعو كريستوس كبرها الكاي تحب تتعودنا باب انت دارينا يو كريستوس برهان كونه كايو ايكونات كريستوس اباخا كبريو يات حسابات ግን ክልተ ሰባት ተዛሪብሉ ኣብዚያ ነገራት ሲያኽ ነግረኩ ኣታ ደቂስካ ዘለኻ እንታይ ግበር ንቃሕ ካበይተስ ካሙታተስ ሕጂ ሙትን ድቁስን ዘመሳሰሎም ነገራት አሉ ዝፈላልዮም ካ ነገራት አሉ ሓቂ ሙትን ድቁስን ዘመሳሰሎም ነገራት እንታይ ይመስልኩም ክልቲኦም ኣብሰንት ምዃኖም እዮም ድሕር ደቂስካ ኣለኻ ድቃስ ፍርቅ ሞት ድኾነሉ ሰዓታት ትስ ግዜ እንታይ ኢኻ እንተ ዳይልና ንስኻን ድቁስን ዘመሳሰለካ ነገራት አሉ ሞይቱ ደሎ ብምኽንያት ሞይቱ ስለዘሎ ኣብሰንት አክቲቪቲ ድባሃል ነገራት የብሉን ህያው አይኮነን ማለት ንስኻ ካበታ ደቂስካ ኣላ ዘለኻ ግዜ ንዓኡ ደመሳሰለካ ካብታ ግዜቲኣ ብኹሪኻ ማለት ካብ አክቲቪቲ ብኹሪኻ ማለት ስለዚህ አንተ ደቂስካ ዘለኻ ካብ ሙታት ተንስ ዝብሎ ደሎ እቶም ሙታት ተብሂሎም ደለው መን እዮም ተዳይልና ህይወትዩ ሳቶም ሞይቶም ስለዝኾኑ እዮም ዘይትውሱ ንስኻ ተፈላልዮም ነገራት ሙትን ድቁስን ግን ታይም ተዳይልና እቲ ድቁስ ትንፋስ አላቶ ህይወት አላቶ that's why you test ተባሂሉ ደሎ ማለት ከመን ካፍቶም ሙታት አፍቲ ጽሑፍ እንተ ዳርኢናዮ ብዛዕባ እንታይ ይዛረብ እንተ ዳይልና ብዛዕባ እቲ ፍረ ብርሃን ግና ጽድቅን ሰናይን ሰላምን እዩ ምስ በለ ብዛዕባቲ ፍረ መንፈስ ምስተዛረበ ይዛረብ ሽዑ እንታይ ኢሉ አንተ ደቂስካ ዘለኻ ንቕሐሙ ሙታት ተንስ ክርስቶስ ድማ እንታይ ክገብረልካ እዩ ከብረሃልካ እዩ ምኽንያቱ ልካ ከምትናቶም ኣነባብራ ልካ ከምትናቶም አካይዳ እንተ ትኸይዳ ሃሊኻ እንታይ ይገበርካኒ ይደል ደሎ ማለት መጀመርታ ቀድሞ ምትሳኻ ምንቃሕ ይድመጽ ምንቃሕ አዌርነስ ማለት ፖለቲካ ዘረባ ይኮንኩን ሀይ ትርዱኒ ሓራይ እብና ሕዋትና ሓንቲ ክስታይ ኣላ ንሓደ ውድብ ክትውድቦ እንተ ደኣ ኾንካ ድመጻ ስቴፕስ ኣለዋ መጀመርታ እንታይ ይድበሃል ተዳይልና ሓፋሽ ይንቃሕ ሽዑኡ ይወደብ ብድሕሪኡ ይተዓጠቕ ከይንቃሕካ ይኽትውድቦ ይትኽእልና ከይወደብካ ክትዕጥቆ ኣይትኽእልና መጀመርታ ምንቃሕ ዝመጽእ ስለምንታይ እንተ ዳይልና አዌርነስ ተዳደ ይብልካ አፍሉጦ እንተ ዳደ ይብልካ ብዛዕባ መንነትካ እንተ ዳደ ይትፈልጥ ኮይንካ ነቲ ዓላማኻ ነቲ መንነትካ ክትነብር ኣይትኽእልን ኢኻ ዳስ ዋይነት ምስሊ ፍጥረቱ ዝሪኦ ማለት እንታይ ማለት ተዳይልና መን ምዃኑ ፈሊጡ ማለት ሽዑኡ ግን ዘይርስዕ ሰማይ ንዕኡ ክነብር እንከሎ እምበኣር ከምቶም ኣብ ማእኸል ምውታት ዝደቆሱ ድቁስ ድኸውን ኖ እንታይ ደኣ ተሲኡ ዝንቀሳቐስ አክቲቭ ዝኾነ ማለት ድሞተ ሞይቲ ህይወት deyብሉ በምኽንያት ህይወት deyብሉ ኢና አምላኽ ደይነብር ንሕና ግን ህይወት ኮላትና ንአምላኽ እንድሕር ደይነብር ኮይና ደቂስና ኢና ደለና እምበር ሞይትና ኣይኮንናን ደለና ህይወት አላቱና ኢየሱስ ክርስቶስ ብምእማንና ዳስ ዋይ እምበኣራታ ደቂስካ ደለኻ ተብሂሉልና ደሎ ማለት ስለዚህ ናፍቲ ሕጊ ሓርነት አጨቢቁ ዝጥምት ክንብል እንከለና እምበኣር በዚ ጽሑፍ በዚ ንሕና መንነትና ብክርስቶስ ክንሪኦ ከለና ብኺዳን መንጽር ብፍላይ ክንሪኦ ከለና ናብ ዩኒቲ ምስ መጻና ቃል እግዚአብሔር ብዛዕባና ክነግረና ከሎሲ you are not alone በይንኻ ኣይኮንካ ስለዚህ ከምቲ በይኖም ዝኾኑ በይኖም እዮም ሶም እኮ ሶም በይኖም እዮም ቶም ንዛረበሎም ዘለና ፈሊጥኩም ኣለኹም በይኖም እዮም ንሶ ሓቂ በይኖም ስለ ዝኾኑ ከም በይኖም ተሓሰቡ ከም በይኖም ተተመላለሱ they are single እዮም ኣይተመርዓውን ናብ ኪዳን ኣይኣተው ከም ኪዳን ዝኣተው ሰብ ክሓስቡ ይክእሉን እዮም ንሕና ግን በመጽሐፍ ቅዱስ መሰረት ተዳርኢናዮ ሰብ ኪዳን ኢና አምላኽ አሎ አባና ምስ አምላኽ ኪዳን እንታይ ጌርና ኢና ተኣታቲና ኢና በይንና ኣይኮንናን ከም በይንና ዘለውና ክንሓስብ ኣይግባአናን ክንኣቱ ክንወፅእ ከነገልግል ኩሉ ግዜ አምላኽ አሎ ስለዚህ ናብ ዩኒቲ አምጪና ክንብል እንከለና ተቀዳማይ ሐሳባትና መታን ከስታኽ ገብረልኩም ኢለ ብድሕሪኡ ሽዑኡ እንታይ ጌርና እንተ ዳይልና ባር ናብ ዩኒቲ ጥራሕ ደይኮና ከዓኒ ውሕስነት ይሂቡና ናብኡ ምስዓተናሲ ምሳና ስለ ዝኾነ መቸም አምላኽ ስቃ ይብልን እዚኣ ነገራት እዚኣ እንደሆነ ነገረኩም አምላኽ አባኻ ምዃኑ እንታይ እንተ ዳይልና መሰረት ናይ ምሳኻ ምዃኑ አባኻ ከይኮነ ምሳኻ
ኣይከውን ኣባኻ ምዃንን ምሳኻ ምዃንን ክልቲኡ በበይኑ ኣለዎ ምሽ ሓቂ ኣባኻ ጸጋይ ምሳኻ ምዃን ኩሉ ግዜ ቅድሚ ኩነት ኣለዎ ግን ኣባኻ ከይኮነ ምሳኻ ክኸውን ኣይክእልን ምሳኻ ምዃን እንታይ እንተ ኢልና እምበኣር ንሱ ክሕግዘካ ከሎ ስምረቱ ኣብኡ ክትርኢ ኣባኻ ክህሉ ከሎ ማለት ግን ብምንታይ ምኽንያት ይኸምኡ ድኸውን እንተ ኢልና ኣባኻ ስለ ዘሎ እዩ ስለዚ ናብቲ ናቱ ዩኒቲ ምስኣተና እምበኣር እንታይ እዩ ገይሩና እንተ ኢልና እንኮላይ ሓለዋ ይሂቡና እንኮላይ ውሕስነት ይሂቡና ማለት ካብ ውሕስነት ባዕልና እንተ ደይ ወፂና ኣብ ውሕስነቱ ክሳዕ ዘለና ግዜን ሰዓታትን ውሕስነት ኣለና ካልእ ናይ እግዚኣብሔር ዘለኣለማዊ ምኽሪ ዝተተሓሓዘ ሎም መዓልቲ ኪዳን ማለት እንታይ ማለት እዩ እንተ ኢልና እምበኣር ከዓ ሽርክነት ማለት እዩ ሽርክነት ማለት ርዳእና ምሽ ሓቂ እንታይ ማለት እዩ እንተ ኢልና ሓባራዊ ዕዮ ካመጀ እግዚኣብሔር ስለምንታይ ከምኡ ገይሩ ኣነ ፈፂማ እንድያ ደይ ትርዳእኒ ግን ከዓ ብጣዕሚ ከዓኒ ክሓስቦ ከለኹ ከዓኒ we are so privileged ኢና ማለት እዩ ኣብ ገለ ጋጣሚ ዝሓሳባት እዚኣ ተዛሪበ ኣሎ ኤክስክሉድ ምግባር ኣሽንኳይዶ ንፅቡቕ ነገራት ንሕማቕ ነገራት እኳ ሰብ ምንጻል ድበሃል ብመሰረቱ ኣይፈቱን ሓደ ግዜ ኣንቲ ስታይ ክነግረኩም ቀደም ኣብ ኣስመራ ከለኹ ማለት እዩ እሽተይ ጓለይ እንዳጎበዘት ኣብ ትኸደሉ ግዜ ሰንበት ሓደ ተኸታታሊ ፊልም ሓንቲ ግዜ ነይራ ትዝክረዋ ትኾን ሚልዮን ትበሃል ሓቂ ንሓራይ ኮፍ ኢለ ሓደ ግዜ ይርኢ ነይረሲ ገሪ ምን እንታይ ኮይና ሲላት ካፍታ ሙቪ ድሕሪት ክመልሰኩም ተናንስቲ እንታይ ድበሃል ስንክታ ነይረን እዚ መጠቃ መቸም ዋላ ተሪፍካሲ ዋላ ሓንቲ ትርጉም የብሉን ሻቂ መጠቃ ምስንካት ማለት ሲ ከመይ ምዃኑ ስፈልጥ እዩ ላሕራይ ሰብኣያ መፅዩ ማለት እዩ ሰብኣያ መፅዩ ወሎ መዓልቲ ደኣ በዓል ክርስቶስ ከምዚ ዝገብራ ነይረን ሳይ ተፀውዐት ዳሕራይ ሽዑ ስለምንታይ ዳ ደይ ፀዋዓኒ ገለ ኢላቶ ማለት እዩ ሓሪቓ ናይ ብሓቂ ተሰሚዑ ማለት እዩ እሱ ከዓ ታንክስታ ክገብራ ኢሉ እንዴ ምናልባሽ ነተን ወሓላሉ ጥራሕ ፀዊዓ ትኸውን ገለ ማለት ንሳ ከዓ ሽዑ በቃ ሓሪቓ ኮደብደብ እንዳበለት ነዘና ባጊዕ ገለ መልእኽታ መጠቃ ተሪፍዋ እንታይ ተርፋ መጠቃ ምስንካ ተሪፍዋ እንታይ ተርፋ እንታይ ከረዳእኩም ስለዚህ ነው ምንጻል ድበሃል ከቢድ ሰብ ንድጠቕሞ ነገራት ኣይኮነን ንደይ ጠቕሞ ነገራት እኳ እንድሕር ነፂልካዮ ተነጽሎ ከቢድ ኣምላኽ ግን ኣቋፂሩና ሲ መሻርኽቱ ገይሩና ኣብቲ ንሱ ዝዓዮ ኣብቲ ንሱ ዝገብሮ ኣብቲ ግኡዛዊ ዓለም እግዚኣብሔር ግኡዛዊ ዓለም ምስ ፈጠረ ኣብ ግኡዛዊ ዓለም ነገራት ከም መሓድር ከሎሲ ግኡዛዊ ሰብ ፈጢሩሲ ብኡ ኣቢሉ ከዓኒ እንታይ ክገብር ንምድሪ ንሰብ ከም መሓድራ እግዚኣብሔር ንሰብ እንታይ ሂብዎ እንተ ኢልና ሓላፍነት ሂብዎ ስለዚ እዩ ንሰብ እግዚኣብሔር እንታይ ኢልዎ እንተ ኢልና ንምድሪ እንታይ ግበራ ኢልዎ እየያ ስለዚ ከም መጀመርታ መቸም ሓደ ነገር ተዘራይ እግዚኣብሔርሲ ዊን ኢሉ ወምፅእ ኢሉስ ሕስብ ኣቢሉ ኣይገብርን ኢልና ኢና ምሻቀ እንታይ ደኣ መዲቡ እዩ ትገብር መዲቡ ብፕላን እዩ ትገብር ስለዚ ቅድሚ ምፍጣሩ ንሰብ ክፈጥር እንከሎ ንዓለምን ምልኣታን ካብ ፈጠረ እንታይ እዩ ኣብ ልቡ ሓሳባት ነይሩ ወይ ድማ ታብኡ ዝነበረ ምኽሪ እንታይ ነይሩ እንተ ኢልና እምበኣር ንምድሪ እንታይ ዝገብር ዝገዝእ ንምድሪ ዝዓይ ሰብ ናይ መን ምድሪ እንተ ኢልና ሰማይን ምድርን እኮ ናይ መን እዩ ናይ እግዚኣብሔር ስለዚ ኣብትናቱ ዕዮ ኣብትናቱ ነገራት ግን ሰብ ድበሃል መሰምፀ ንሰብ እንታይ ሂብዎ እንተ ኢልና ሓላፍነት ሂብዎ እንታይ ክብል ስለ ዝደልዮ ይኸውን ካብ መጀመርታት ሒዙ እግዚኣብሔር ንሰብ ኪዳን ከተኣታቶ ከሎሲ እንታይ እዩ እንኮላ እዩ ገይርዎ እንተ ኢልና ኣብትናቱ ትካል ኣብትናቱ ፕሮጀክት ኣብትናቱ ዕዮ እንታይ እዩ ገይርዎ እንተ ኢልና መሻርኽቲ እዩ ገይርዎ ስለዚ ኪዳን መቸም ኪዳን ከነተኣታቱ ከለና ኣብ ብፍላይ ኣብ መንፈሳዊ ነገራት ቅድሚ መርዓ ደጥረኽዎ ገለ ድበሃል ነገራት የለን ሓቀይ ምሽ ወይ ትገብርኒና መንፈሳዊ ኣብ ካልእ ምናልባሽ ኣብ ዳስ ቅድሚ መርዓ ደጥረየቶናታ ቅድሚ መርዓ ደጥረዮና ናብ ዩኒቲ ክትመጽእ ከለኻ መርጂ ኢኻ ትገብር
ናብ ኪዳን ክትመጽእ ከለኻ ኩሉ እዩ That's why ka amlach እንታይ ገይሩና ተራይልና ኪዳን ምስ ሰባት ምስ ተኣታተወሲ ኣፍቲ ንሱ ኣብ መንፈሳዊ ዓለም ከይህበና ንሰባት ክፈጥር እንከሎ ጉኡዛዊ ሰብ ገይሩ ስለ ዝፈጠረ ኣብቲ ጉኡዛዊ ነገራት ግን ሙሉእ ሓላፍነት ይንሰብ ሂቦ እንታይ አይገበሮ ተራይልና እዚ ቅድም ምፍጣርካ ዝፈጠርክዎ ኣነ ምክንያቱ ኪዳን ቅድም ምትእታው ናይ ኣይበለን كي فترة كل نجارات فتيروسي ده هراي شو نوع مس فترة قل نقول نجارات هيبوا رام ينقسم من تزي متحف قدس كزاربنا كلهم تايلو سمايات نايك زي أبيهر سمايات يوم مدرجنا عندي دك سام تايجا برايلو هابا سلازم السب كم مسرته زي أبيهر كحسب وقولوسي نوع متعيتو جيري انت جيروا فتيروا بقى مسؤمتانك عي مسؤمتانك سرح مالك مو أملاخ رايو سبكوا عبد تقمك كاي كون نساب زي تقمك كانت تسيلك كواد سمعك مالتي إذا سبيت دم تأخذكم مسؤول إليكم كون بزعامتك أخزار بدليكم صلولو يتريفوا مالسي تكي يتريفوا جنسب من تسأل بها لا يفوتوني ما كان يعطونهم مستفاد أرنا سبات أي كلنا مالت أملاخ جن كم جمر تاتيز حجون لما تعرف قدسنا صار بينهم قبر نعم لخ مقل قال مالت حدا نجار لومي كزاربكم أبيت أملاخ نوح تملالس نعم لخ مقل قال نو سنات سبات راح استحاز أخوين نسمعكم بيت أملاخ كم بيتكم ديتر إيوه خم نورمال تملالس تقانو تقينكم تغستاي تخونون تد أخونكم لو ما علت أتحساس بخم كتكير خد كل لكم بتغل وزب بلا نجارات نبيت أملاخ كتقلقلو أملاخ privilege يبوكم هذا جزء كم زقات من حنت نجار كنجاركم من أجر من جده أبو غاندا خلوا خوي حنت حفتي هندبت ما كم كم زوم كستايل لو أم ده شيء قل رخيب وما متشم سي بقول نجار عند عمر عاد أو يوم ما يدرنه نايت أولو تكور بيانيرا دحراش هندبت متى باستر دليل قال له إلاتني أوفيس تسوي عيا متى دحراي تايلاتني باستر نايت أولو تجروب كجود فودلي إلاتني مالك كاب أملاخي أنا خاني كم أفي أنا حاس وبتعمل صبوا جيرك إلى أمانة هو تسمبده هو كنا نقرأكم يا ده نقرأكم يا ده نايت سمبده هو بتعمل صبوا جيرك إلى أمانة تأمي تحتنا وانا تأخذ الجليلة بكا سخنا يتقولوا تقولوا بتحدي أنا خا باستر مخان حدكم إلى أمانة لا جليلة ولا بوتان شو بوتاني في اللي نمبر قلت أنا هكون حد على ما أنا عيد لنا السخر مقدالك أنت زعل زي مقدال كوين زي سمعك كوين أنا مقدالي كأ مقدال كوين سمعك أنت حر كوين لا أنت في اللي قلت أنا في اللي نحن تنجري عيدها شمن بوتان ناي بوتا شمن رأي في اللي نمبر على ما أنا نحد عيون نحد من قصتي نقلتين أنا عيد أبكر ما أملا خير نقولكم دلوخ أفتهد الله تقول حاجة عاد إنجليزي الله كل شيء أتذكره سوري تجاجي اللغيات على هذه جزء أبي أملا خسلنا قلقل نعنا تروح استحاز نعنا تروح استوهب دمسلكم سبات شون توشون كانت يا أخو زي شون توشون كانت مسكورك عديك كده فاي أجر سلام لو حامد هذا بتشرش لا تملا لسه حلاف النت يسمع بيتهم كوينا يسمع جن أملاخ متعيتي يجيرنا لو ما عتز نجارات زغرد أنا أبيت أملاخ آتينا كنواسا كنعي كنجبر نستوصون سبات راح استوهبه قدمي تسلز صنحون عتاتهم راح استوهبه حلافنت أي كونن بيتكي نيشتين أقرأ من قديك نقرأكم نستيقظكم إليه الحس أنا قويت أقبل كلهم قد من أنا 9 عامة مرتي قويت أتقبله مجمرتا دحر 3 عامتنا بقى له هوت بحال بيت كريستيان جوين مس غبركو
بمنتهى أقل قاله خوينا إيه ناب church مرج تقبر دلوا أبتي جيزتي ناي هاي سكول نايك إحنا بحر ليدر الله أبتي جيزتي مالتي جن حبرت راح سلز نبرنا يو church سلزد لأن ناب church join مس قبركو church هذا قبيلة من مالتي أقل قلت بمنتهى جمير كانت دايلكم مني نيرنا أنا جزء زريع أكون ما أملاك يدنقركم دلوا every Saturday مسألة ندامت أخو جزء يدولول نير church دحراي تمرتي عبيت بحالافت جيزيت موجاسة زبحالي نيرو ما تقول عشمو موجاسة تماهيره نام مزمران كوينا مالتي مزمران كأنيره نيشتي مالتي دحراي قدام يزوري أودي أمس متأخو إيه وانجلاوي ولا جيزي هيبة مالتي 9 شو دشتنا حج خندي عامتات كوينا لا أيضا كمر أو كله أتوم churches توم حواسي بمحير أفتي church مهلاوي مالتي أفتي church توليده ودعوه خيد مسلم نير أبونا دن دلوني مسلم نير أنا بحكي كويس نقرأكم دلوا تحرأي أمر عي أبول بيت مالتي أبوينا دين متيم مش رأيه حد حوي مالتي متيلو كيرو يلني يقول الله أبوها بيهوت هاللودي أنا أبزي church توليد دعوة خيد مسلك مش حكي جنيني يشعون أي بحكي نقرأ هذا حدا جيزي أقل قلوت نستوصون سبات كوي نسمعنا بعد إسناد ناي كلاتنا حلاف النادي أملا سبيد اللي يوم ما أنت بستفلا ينقرات سبات تصوعهم مسيلهم سبات قودي أو منا بمبال أقل قلوتكم زحدوكم سبات تدأهالهم أقل قلوتني أملاخي تصويعكم please back to your place نبوتكم تمدسوا أبحق إيه نقرأكم لله بار أملاك كم جمرت أنت كل سلسلة دلوا خمسين كنا حكي نقرأكم لازم مسكرنا سن إجرا من قديم متان كده عماكم يلي الزارب دلوا أملاك كم جمرت هتحيزو زنا برزل على مخرون تا إنتر عيلنا سب متعيت متان خون سب كاب كيدان مسوت بعد ما تحيزون تا يخوين إنتر عيلنا باري كم متعيت أملاك مخان واتين كله سلام منتاي مخنياتو نتا سب نخمل كاستو هبتو مدري نتاي جيروان تدعيلنا بسبب بيلو سيطان نتاي جيروا مليقوا ما انت زد ما أملاك زعلم زيادة بهايلو دولو مالد مركا مجمرتاكو سيطان ولا حنت حلافنة ملك دبها النقرات كوي نبرون ملك دبها الكامن يوسيدو وانت دعيلنا كاب سبز وصدوي أملاك جن جاس سلزغونة صادق سلزغونة كسع بتي نبور نقرات سقع زملسو انتاي جيرو انتا دعيلنا جيزي هيبو شعو انتاي يخقبر جميرو انتا دعيلنا مبار بخيدانو أبولي كدان كان رأيو مالتي كلهم كابنوه هاتحسكم رأيو نسب كأتعو نسب زرق قدف نتستزارو وقالا بزفترة 13 حمو الشمتان كي عاطف مسارحي نايفو قادو ستتقومو لنماني ننوهي مغنياتو أملاخنا حاتيات سقيلو سلا زيرين سب قطعو نيرو سب مفتعرو سلا استطعاس أملاخ تصادق سلا زغون أبزو فترة 13 حمو الشمتان ممتعنا يسوس كريستوس تزاريو سلا زلو نقولو سب انتداعت في إيوه ستزارو بوتاي كهلوني سلا زي تصدقو أملاخ انتاي كقبرين تدعيلنا كتألمي أملاخ قنت صادق سلا زغون مسارحي ناي تصدقو مسارحي ناي فقادو خاني من غيرو تدعيلنا ننوه غيرو مالد نهاب زبونو ترفيز غونه سلام انت انت دايلنا متعيتني املاخ متان كون سلازي كم مجمر تاعت حيزو نفقادو نمخرو نحساباتو سباتنا مرص سبات سلكتنا غبر افقادونا اتو هيوتهم بملؤ كم سبات كنبروز غبؤم نابرا نعتاتهم زمسل نغراتنا نبر خلو غنت دنبروز نبر نابرا غنتا انيرو انت دايلنا افقاد እግዚአብሔር ተንጠልጥሎም የምዝخدو ነር ሓደ ነገር እንደሆነ ነግረኩ ዳዊት እኮ كم سب بلع كم سب ستي كم سب نهاجري محدر قال إيو خلو حكي كم سب كفقد أملاخ وتصعب لكم كثر إيوه خلهم مالتي أفتي نسو زي ريو بعين تسقى منفسها على ما أنا إجزي أبهير جن داوي تنتقل إلوز نبرز خدوز نبر مسمر جن تاين يرتد عيلنا فقد أملاخ زبهالي ما أنت زمت صحف كودس كزارب كله داويت أبزبنو نفقد إجزي أبهير مسجل قال أنت جبرين عارف
اتزخدوز نبره موفمنت زخدوز نبره منقسقاس بمولؤسي انتاي نيرو تدايلنا فقاد እግዚአብሔር ስለምንታይ ተዳይልና እግዚአብሔር ካብ ይሁዳ መምጻና ኢየሱስ ክርስቶስ እንታይ ገይሩ ስለዝና ካብ ነገድ ዳዊት ሐሲቡ ስለዘሎ እንታይ ገይሩ ተዳይልና ንዳዊት መሪጹ አንተ ነገር እንደሆነ ነገራኩ አመንጎ መምጻና ዳዊትን ናይ ሳኦል መንጋስን እንተዳርኢናዮ መቸም እግዚአብሔር ዝተቀደመ ያት መስል ታጽሕፍት ሐቀይ ሰባትዮም ቀዲሞም መንበር እግዚአብሔር ዓላማ ነይሩ ዳትስ ዋይ ከአም ሳሙኤል ከከራኸር ኮሎ ደሃን ሄደጎም ዚኦም ንዓይ እንታይ ስለዘይ ገበርኒ ክገዝኦም ስለዘይ ደለዮም ስለዚ ከምት ድብሉ ካደለው አንግሰሎም ይሮ ብዙኾነ ግን ኡምን ኮይኑ አይተረኽበን ንዑ ምስ ክስታይ ምስ ገበሮ ግን ንዳዊት ካብ መጀመርታ ሓሪዎ ስለዝነበረ አምጪዎ ማለት እግዚአብሔር ካብየናይ ካብ ነገድ ይሁዳ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ካብ ነገድ ይሁዳ ከመጽእ ስለዘሎ ዳዊት ትሪኦ ለهم ባር ዘቦኑ ሙሉኡን ምንታይ አገልግሉ እንተዳይልና ንፍቃድ እግዚአብሔር እትዱ ነብሮና አብራ ከምሰብ እንዳነበረ ከምሰብ እንዳበልዕ ከምሰብ እንዳሰተ ናአተው ናአታተው ካልኦት ነገራት ከምሰብ ኩገብሮም ዝግቦ ነገራት እና ገበሩ ከለው ተጠንጢሉሉ ዝነበረ ነገራት ግን እዚ አፕሊስ ክትርዱ እንደል ያለው ንሱ ዘይሪኦ ተንጠልጢሉሉ ዝነበረ መስመር ዝኸዶ ዝነበረ ግን ታይ ነይሩ እንተዳይልና ፍቃድ እግዚአብሔር ዝብኒ ነና እግዚአብሔር ነገር ነና እግዚአብሔር ዓላማ ነና እግዚአብሔር ምኽሪ እንታይ ገይሩ እንተዳይልና አገልግል አብርሃም ራእዩ ድሕሪ ምጥፋት ቀዳመይት ዓለም እግዚአብሔር ንአብርሃም ይጸውዕ እግዚአብሔር ንአብርሃም ክጽውዖ ከሎ ምዕራፍ 12 ተዳርኢናዮ እግዚአብሔር ውሉድ ከም ዝህቦ ዘርኢ ከም ዝህቦ ተዛሪቦ ማለት ገና አብርሃም ውሉድ ደይብሉን ኮላ ምዕራፍ 15 ርኢና ነርና ክልተ ነገራት ታመጀመርታ ዝተዛረቦ ዘርእኻ ከም ዝኸውን ይትብል ሓሳባት ተዳርኢናያ አብርሃም ሲ እግዚአብሔር ዝሪኦስ ነበረ ነገራት ነይሩ መን ይድርኢ ነይሩ እንተዳይልና ቢይስሐቅ አቢሉ ንሳቶም አፍቲ ናይ ሐቅ ናይ ኩነታት ሐቅነት ክሪኡ ከለው ይስሐቅ እዮም ድርኢ ደለው ኪኖ ናይ ሐቅነት ናይ ኩነታት ሐቅነት ደሎ መንፈሳዊ ሐቅ ግን መን እዩ አምላኽ ድርኢ ነይሩ እንተዳይልና ኢየሱስ ክርስቶስ ይዝርኢ ነይሩ ተዘርኢ ዝብል ማለት ስለዚህ አብርሃም ክጽውዖ ከሎሲ አብርሃም ከም ሰብ ነብር ነይሩ ይበልዕ ይሰቲ ግን እትደገልግሎ ዝነበረ ዘቦኑ ሙሉ አገልግሎ ወደ ሐለፈ ግን መን አገልግሉ ንፍቃድ እግዚአብሔር ሰባት ንመን እግዚአብሔር ንመን ተጠቂም መታይት እንተላይልና ባር from the beginning ንሰባት ይተጠቂም ሰባት ኩሉ ጊዜ አፍትናቱ ዓላማ አፍትናቱ ምኽሪ አፍትናቱ አጀንዳ አፍትንሱ ዝሪኦ ከተግብሮ ዝደሊ ዘበለ ነገራት በሙሉ ንመን ይደሳትፎም ተላይልና ባር ሰባት ይደሳት ታይኦም ሰባት እንተዳይልና ባር ሕጂ መሻርኽት እዮም ምክንያቱና እግዚአብሔር ዘልዓለማዊ ምኽሪ ቆሙ ስለዝኾነ ናብ ሓዳር ክንመጽእ እንኮለና መቸም ብዛዕባ ሓዳር ዝዛረብ ኪዳን ንሓዳር ኣዝዩ ዝገልጸልና ኪዳን ታይ ስለዝኾነ ሓዳር ስለዝኾነ ናብ ሓዳር ክንመጽእ እንኮለና በበይንና ዝነበርናዮ ነገራት ገዲፍና ናብ ሓደ ዓላማ ምስ መጻና ኩሉ ጊዜ ክልቴና ንሓስቦ ዘበለ ክሳዕለት ሞትና ካብ ቤተሰብና ምስተፈለና ናይ ቤተሰብና ተሓሳስባ ሓልዮት ገለ ድበሃል ነገራት ኩሉ ዋላ ክንሕግዞም ተደኣ ኮይና ብክልቴና ዝተሰማዕናሉ እንኾዶ ዘበለ ኩሉ እንታይ ኢና ንገብር ተዳኢልና ሓንቲ ዓላማ ኢና ንገብር ናትና ፋሚሊ ዝመስረትናዮም ተቀዳማይ ተጸዋዕ ሓላፍነት ደሎና አምላኽ ዝሃበና ሪስፖንሲቢሊቲ ናይ መን ናይ ደቅናይ ሓደ ፕሮጀክት ይብና ስለዘሎ ምሽ ሓቂ ክንሓስብ ኮለና ሕጂ ክንማኸር ኮለና ክንላዘብ ኮለና ኩሉ ነገራት እንገብሮ እንታይ እንተዳኢልና ነዚ ፋሚሊ እዚ ከመይ ጌርና ስለዚ ሓደ በይኑ ይገብሮ ዲ ስለምንታይ እዮም እዞም ክልተ እዚኦም ናብ ኪዳን ምስ ኣተው እንታይ ኮይኖም ንብል ደለና እንተዳኢልና መሻርኽቲ እዮም ኮይኖም ባር ኪዳን ሽርክነት እንኮላይ ኣብ ሃገራት ንርአዮ ከፊላዊ ኪዳን ክትኣታተዋ ከሎ እንታይ እን ዝኾና እንተዳኢልና ኣብቲ ዝኣተው ኪዳን መሻርኽቲ ይኾና ማለት ኤዘር ዲፕሎማሲያዊ ክኸውን ይኽእል ወይ ወታደራዊ ክኸውን ይኽእል ወይ ድማ ኢኮኖሚያዊ ክኸውን ይኽእል ኣብኡ ግን እንታይ እንተዳኢልና በቲ ውዕል ዝኣተዎ ምሽ ውዕል ፈራረም ሓቂ ዳሕራይ ሽዑ እንታይ እዮም ዝኾኑ እንተዳኢልና መሻርኽቲ እዮም ዝኾኑ ማለት ሓዲኦም ነቲ ውዕል እንተደኣ ዘይፍሪስዎ ዓማፅ እንተደኣ ደይኮይኑ በቲ ውዕል ክኸዱ እንተደኣ ኮይኖም ክልቲኦም ይምልከቶም እዩ ማለት መሻርኽቲ እዮም ዝኾኑ ማለት ዓበይቲ ሃገራት ንንኣሽቱ ሃገራት ግን ካባታተን ረብሓ ስለዘለወን ሽርክነት ከኣትዋ ከለዋ ክልቲአን እንድረባብሓ ማለት እዩ ዊን ቱ ዊን እዩ ሓቂ ምሽ ንሕና ምስ ኣምላኽ ሽርክነት ክንኣቱ ከለና ዊን ቱ ዊን ኣይኮነን ኣምላኽ ንዓና መታን ክረብሓና ጥራይ በቃ ንዓና መታን ክጠቕመና ጥራይ
نحنا هالينا نرأسنا إن نربح حنبر نحنا خي هلنا أملاخ ندحر دليل دقل قلوب بس إحنا قرات قبر خير مخنيات أملاخ كابت حدا نقرات أملاخ دبلون تاين تلاعيلنا نسو العلها وسلا زخنة دليتو قبر سلا زخيل مالد كان أملاخ أقوات يروس أتم سبات اسك حساب اسكم حساب كم حد يجي خاص بخلوه لتشيلو تبرهان كما تان خلو أملاخ أقوات يرو نتيجة زي أبير زقبرو نحقو حيس كان مدرفوت إخاخة الزهرة بزعباك عليك زي أبير أقل قال عليك زي أبير كتكون إيماجان أيوة كأنه فتيم زي أبير كم زي يويلو زي أبير كم زي يويل كاخة الزهرة قبض زعبيت أجا داو يتكوهم إيه نبيت كسر حلو مستلي أملاخ قنا بيت أنا بني يقولوا بقى هذول سوات نعملاخ مقل قال it's a privilege نعملاخ مقل قال سوات ملمان كل منهم دايم ردات رأي بقى نعملاخ مقل قال بعد خي أخا خد اليوز قباك أبينا يالو بوتا خجل قلي خير أبينا يفتح أقل قروه تلو قفتات كشف في نخير كاب جزاي نلعلي نتي سماوي نتي نأملخ نجارات كال عصب مهلا وحده قوة مرتيس لزي كونه عصب ده بحال نجارات هالو بعندها رؤوس مالتي جن أملخ قاتش إيروكا كتجلجلو إلو privilege هي بكا خلصي سلام انتهي نزل نجارات أملخ كاو شل مشارخ تجيرنا نعلم أنه مخرون فقالوا كام تعيي تجيرنا أقل قلوتنا أصنع هنا نحس قبرنا نجارات إذا نجارات زخرت أنا خلّي إذا عليه كوينه خمسة عن تويز مسكر كلكم قال كحد جاي يدور نجارات نما فرار إحنا أقل قلتي بزحت تقوم يمسخاتكم كم يتقبلون أقل سلام كحد جاي يدحريهم من على واش باستر كم يبلون هذا قال لا يبلون هون كم زناتين هذا نجار كنجاركم أما صاحب كلسنا أبولي كدان كاب إبراهيم تحسكم رأي بمول أمنا إجزاء بهر سبات سجع من مسعنا يسوع كريستوس نبورو بيرد زم سبات زي بمول هيوتهم جيزي زحلف وز نبورو سقاي أب قمة أتيهم مالته بمول زم سبات زي أنت كوينهم أنت دعيلنا أب زمانهم كم سبات نانبورو خلوا اتخال إز نبر نجارات كنت عينيرم تدعيلنا نفقد إجزاء بهر يوم سنبرو نيرم أفقد إجزاء بهر أتيوم يوم تايز قبرو نيرم تدعيلنا سعيو نيرم أبراهام رأيه حكي دحر أبراهام يساق رأيه دحر يساق يعقوب رأيه دحر يعقوب منين نركب تدعيلنا إسرائيل كنت أنت تدعيلنا بتتصلها له تاو من جدي نتي إجزاء بهر حسي وز نبر مخري نعو تايز قبرو يوم تدعيلنا أبزام مدرزيا زين صبارو مغنياتو እግዚአብሔር ንምምጻእ ሰንሰለታው መንገዲ ናይ ወዱ ናይ ኢየሱስ ክርስቶስ ዝተጠቀመሉ ህዝቢ ካብ ዓለም ሙሉ እንመን እንተዳይልና እስራኤል ስለዚህ እስራኤል ትበሃል አደኔሽን ከም ካልኦ ሰባት እናነበሩ እንከለው ግን እቲ ዝዓበየ ዝነበሩ ግን እንታይ እንተዳይልና ንፍቃድ አምላኽ እዮም ዘገልግሉ ነይሮም ስለዚህ ኣብ ዘመናት ሙሉ ራእይዎም ባር እግዚአብሔር እንታይ ተጠቀመ ይመጽ እንተዳይልና ሰባት እና ተጠቀመ ይመጽ أقول لنا نحن حسب كلنا هذا ثلاثة دايمنشن كريكو قداماي تناي مجمر تاس النبر زل على ما مخري نايك زي أبهر انتا ينيرون تدعيلنا نمدري سبك جزء إلو متعيتو خونو كحسب كله كل جن نايك زي أبهر النبر على ما انتا تدعيلنا نعوز مسل أبزام مدرزيا انتا يكجبر تدعيلنا كتكل حكي بود ما نايك زي أبهر انتا يكجبرون تدعيلنا كم لغو زي أنا قرأت زي أخم زي أيلان ناخدت كلها ودكتب بهالمتي مالتي ودكتب بهالمسمات أشعو أملاخ ممسعنا يسوع كريستوس لازم الدبة نممسعنا يسوع كريستوس زخون من جدي دليل مالتي نممسعنا يسوع كريستوس زخون من جدي هزبي زبها الإسرائيلي حسب سلسلة نبرة لازم ممسع كاب إبراهيم جميرو تاجر وانت رأينا أفقاديته
ስለዚህ አብርሃም ንፍቃድ እግዚአብሔር እንታይ ገይሩ እንተዳይልና አገልግሉ ሓሊፍ መታዓይት ኮይኑ ማለት ብድሕሪኡ ይስሐቅ ብድሕሪኡ ያዕቆብ ብድሕሪኡ እስራኤል ዝበሃል ኣብ ምድሪ እንተዳሪናዮ እንታይ እዮም ገይሮም እንተዳይልና ሓደ ነቲ ብዒንቲ ስጋ ዘይርአ ኣምላኽ ዝበሃል ኣምላኽ ከም ዘሎ ካልኦት ዓለማት ኣሕዛብ እንዳምለኹ ከለው ኣምላኽ ዝበሃል ከም ዘሎ ግና መሻርኽቲ ናይ ኣምላኽ ኮይኖም ኣብ ምድሪ ንኣምላኽ ኣምላኽነቱ ዝገልጹ መን እዮም እንተዳይልና እስራኤላውያን እኮ ኢየሱስ ክርስቶስ ክመጽእ እንከሎ ነቲ ዝተዋህቦም ሓላፍነት ብግቡእ ክገብሩ ስለ ዘይጸንሕዎ ኢየሱስ ክርስቶስ ምስ መጸ እንታይ ገይሩ እንተዳይልና ነቲ ትክክል ክነብርዎ ዝግብኦም ናብራ ስለ ዘይነበሩ እንታይ ኢልዎም ኢየሱስ ክርስቶስ እታ መንግስቲ ካባኻትኩም ተወሲዳ ንኻልእ ክፈሪ ዝኽእል ህዝቢ እንታይ ክትከውን ኢሉ ክትዋሃብ ኢሉ ስለምንታይ እንተዳይልና ኣምላኽ መንግስቲ ምስ ሃቦምሲ እንታይ ገይርዎም እንተዳይልና መታዓይቲ ገይርዎም ነዛ ነገራት እዚኣ መታን ከረዳእኩ መጀመርታ እግዚአብሔር እስራኤላውያን ካብ ምድሪ ከውጾም ከሎ ዝተዛረበ ቃል እንታይ ነር ተዳይልና እስራኤል በኽሪ ውልደይ ሽዑ እንታይ ገብረኒ ከገልግለኒ ሕደኩ እንታይ መታን ከገብረኒ ከገልግለኒ ንፈቃደይ ንምኽረይ ንሓሳባተይ ንመታዓይ ኣብዛ ምድሪ እዚኣ ብርሃነይ ዝገልጽ ኣነ ትዘይረ ኣምላኽ ግና ከህላው መንፈሳዊ ኣካል ዘሎኒ ከም ዘለኹ ኣብዛ ምድሪ እዚኣ ረቪል ዝገብሩ ወይ ድማ ዝገልጹ መታን ክጥቀመሎም ዝሓረኽዎ ህዝቢ ስለ ዝኾነ ነዚ ነገራት እዚ as a nation ባኣታቶም ይኽጥቀም ስለዚ ግደፎ ኢልዎ ማለት እንታይ መታን ክገብረኒ መታን ከገልግለኒ ስለዚ ንእስራኤል ካብ ምድሪ ግብጽ ከውጽኦ ከሎ እንታይ መታን ክገብሮ እንተዳይልና መታን ከገልግሎይ ንምንታይ ንምኽሩ ንፍቃዱ ንሓሳባቱ ማለት እስራኤላውያን ፕሪቪሌጅ ዲዮም ነሮም እንብሎምስ ሕጂ እኮ ሓደ ግዜ ስቲል ስጋ ሕጂ ካብ ርእስና ዘይወጻልና ነገራት ህሉ ይኮነ ኦኬ ንሱ ድማ እንታይ እንተዳይልና እስራኤላውያን ኢልና ክንሓስብ ኮለና መቸም ማዕረኽ እንደይ ፕሪቪሌጅ ምዃኖም ይርዳእና ኣብ ርእስና ከምኡላ ሓቂ ምክንያቱ ናይ ኣምላኽ ህዝቢ እዮም ሓቂ ኣብዛ ፔሪድ እዚኣ ምድሓን ብእምነት ስለ ዝኾነ we are the same መጽሓፍ ቅዱስ ከምኡ ስለ ዝብለ ተስፋ ኣለዎም እሱ ሕደግዎ ሕጂ ግን ኣብታ ናይ ቸርች ግዜ ስለ ዝኾነ we are the same ግን በቲ ናይ መጀመርታ ዝነበሮም ሓለፋና እግዚአብሔር በመጽሐፍ ቅዱስ ነንብቦ ግን እስራኤላውያን ኢልና ክንሓስብ ኮለና ኣብ እምሮና ንስእሎ ስእሊ ግን ኣለና እስራኤላውያን ድበሃል ማለት ሓቂ they are so privileged መኒ ግን ከምኡ ገይሩ እንተዳይልና እምበኣር ኣምላኽ ይኸምኡ ገይሩ እንታይ ክገብርዎ ምስኡ መታዓይቱ መታን ክኾኑ ነቲ ናቱ ነገራት ኣብ ምድሪ መታን ረቢል ክገብሩ መታን ክገልጹ ንእስራኤል ኮኒ ብዛዕባ ኣምላኽ ክገልጹ ብዛዕባ ኣምላኽ ክምስክሩ ኮኒ እንታይ ነይርዎም እንተዳይልና ሓላፍነት ነይርዎም ይኮ that's why ኮም ኢየሱስ ክርስቶስ ምስ መጸ እንታይ ኢሉ ተዛረቦም እንተዳይልና ንሓደ ሰብ ኢሉ እንታይ መታን ክትገብሩ ኢሉ ኣይሁዳዊ መታን ክትገብሩ ፈቆደ ባሕርን ጣሕርን እንታይ ትገብሩ ኢሉ ትኸዱ ኢሉ መሰምጻኹም ወግና ወዲ ገሃነብ ትገብርዎ ኢሉ ምክንያቱ ሓላፍነት ነይርዎም ይምስክሩ ነይሮም ማለት ግን ብግቡእ ነዚ ነገራት እዚ ግን ኣይገብርዎን እዮም ነይሮም ኣምላኽ ግን ሓላፍነት ይቦም ነይሩ መታዓይቱ ክኾኑ that's why ከም ግቡእ ስለ ዘይጸንሕዎ ኢየሱስ ክርስቶስ ምስ መጸ ንኻልእ ክፈሪ ዝኽእል ታ መንግስቲ ክትወሃብ እያ ካባኻትኩም ክትውሰድ እያ ኢሉ ዝተዛረበ ብዝኾነ ግን እንታይ ኣደለ ኣብዚ ግዜ እዚ ዘለው ነቢያት ረኣይዎ بملؤهم زجلجلوا أجلجلوت بملؤه نتايم جيرهم تدعيلنا نتني أملاخ مغري نتني أملاخ حساب نتني أملاخ فقاد نعوي تاجيرهم تدعيلنا أجلجلهم حليفهم سلازي أملاخ كم مجمر تعيزو نتناتو مغري نتناتو فقاد متعيت زجبرو نمني تدعيلنا بعر نسبي بيتروس رأيوه كم زبل الحسابات له بيتروس حزولي راي قدامي معرف قدامي بيتروس كافقدي عسرت اتهم بزعفاتين اخاتكم التمدبه صقا اتنبيو نبيات بزعفا از مدحان زي دليون مرمرون يلو كنت اتبل بزعفاتين اخاتكم التمدبه صقا انتي زغبرو استنبيو نبيات حقي راي شعو كنت يمسلكم دليون مرمرون مسبله اتي اباتاتهم زنبره منفس ክርስቶስ በስቃይ ክርስቶስን በትድሕሪ ዘሎ ክብርን አቀዲሙ ከምዝ መስከረ ነይናይ ወይስ ነኸመይ ዝበለ ዘበን ከም ዘመልከተ እና መርመሩ ንአኻትኩም እንበር ንርእሶም እንታይ ከም ዘይገበሩ ከም ዘይገልገሉ ትሪኦም አሎ ዚኦም ብሙሉኦም ነቢያት ተባሂሎም ደለውሲ ኣብ ዘበኖም ክንበዩን ከለው ክነብሩ ከለውሲ እንታይኦም ድኾኑ ነይሮም ተዳይልና እቲ አባታቶም ዝነበረ መንፈስ ክርስቶስ
بينن بسقاي كريستوسن بتدحريو زلو زخون كبرن انتاي ناغبرو يلوم እንዳገልገሉ ማለት ስለዚህም ሰባት እዚኦም ሲ ዘቦኖም በሙሉ አምንታይ ዮም ተንጠልጥሎም ነሮም ኢና ንብል ደለና ሐጂ አብቲ ናይ እግዚአብሔር ፍቃድ እግዚአብሔር ስንታይ ይገርዎም መተዓይቱ ይገርዎም ከም ሰባትና ነበሩ ኸለው ከም ሰባትና ወልዑ ከም ሰባትና ሰተዩ ከም ሰባትና ሰርሑ ከም ሰባትና አተውና ተአታተው ካል ዝግቦም ዘበለ ነገራት ከም ሰባትና ነበሩ ኸለው ግና እግዚአብሔር ንዝመደቦም መደብ ነየናይ ነዚ ጊዜ ዝንዓኻትኩም ዮም ታገሮም ኢሉ አገልግሎም ምክንያቱ ታባታውቶም ዝነበረ መንፈሲ ብዛዕባ ስቃይ ክርስቶስን ብዳዕባ ድሕሪኡ ዝኸውን ክብርን እዮም እንታይ ዝገብሩ ነሮም ኢሉ ድዛረቡ ነሮም በዓል ነቢ ኢሳያስ ራእይዎ ኣብ ኩሉ ትንቢታት ራእይዎ ንክርስቶስ እንታይ ትገብሩ ኢኹም ተዳኢልና ትረኽብዎ ኢኹም ብዛዕባ እዚ ጊዜ እዚኦም እናተዛረቡ መጽኦም ስለዚ ትዝነብሩዎ ዝነበሩ ናብራሲ እንታይ እዮም ኮይኖም ኢና ንብል ደለና እምበር መተዓይቲ ኣምላኽ እዮም ኮይኖም ታድብል ደለኹ ኣምላኽ ካብ መጀመርታት ሒዙ መተዓይቲ نسبيو تاجروا مشارخ تجروا يخلكوا يا أملاخ يزارب مندي نقلياتاتهم ما يتزاربوا مندي نبع الموسيقى تزاربوا نبع دانيال تزاربوا نقليهم كأكو ملاخ جزء أبيهركوا أكو تزاربوا كجبركوا يخلي جن أفتعيو تزل على ما ومخرنا እግዚአብሔር كيدانو سلازي يتعلمنا تزمدو بمدب متان كتكبر جن متعيتو نمن غيرو يعقوم وانت دايلنا مبار مشارختو نسبي غيرو امنتايو افتي ناتو ايو بدحري رايو بدحري زناي بولي كيدان مسودا انا نمنين نركب تدايلنا يسوع كريستوس ينركب بعشرة معرف وانجيل يوحنا اسكندريون خلينا يسوع كريستوس متيو كجلجلن كله مغنياتو يسوع كريستوس أجلجال بولي كيدان مسجاجر حدش كيدان عندي أفتي دجلجلو لزنا برجيزة كم سب كوينو كجلجل كله أنت يجيرون تدايلنا بار نأملاخيون أنت يجيرون تدايلنا جليتو نحدش كيدان زغونو جمرتين أملاخ دجلجلو محبرنا مقام كأنت يجيرون تدايلنا دك أمزامور تزبهال سلك تجيرو مالد نعم كأنت جيروم تدعيلنا ترينين جيرو يسوع كريستوس كم تقول له جن تايلو بليس دي أتردون هم مزمور داويت معرف 4 خزارب كلهم تايلو أفتت تقولوا المصحف بزعباي تصحيفو يمو وأبو فقد كه جبريل متسأله بالكوي يسوع كريستوس أمدري زنبرن كم سب 30 عمت بملأن أمن تايو أجلجلون تدعيلنا بأر كم سب أفقد أملاخ تاي كوين تدعيلنا بأر أملاخ كم سب متعيتي نايت علامة غيرو نسايز غيرو وانت تدعيلنا تتكيمل سلازي كل جيزي يسوع كريستوس فقد كا يكون دبل النبر مغنياتو دمتاخو علامة ننتايو فقد كا كجبريو زي أنا قرأت دي آخر الدعكم سلسلة دلوقتي يسوع كريستوس عيوه ديوه خيد كله ناي مرخاب جيزي أبزخونه لو جيزين ساعات نافت ترانزيشن بيريد دا يجيروا مسيلكم أتينا عايز قبل أتينا عايز قبل نماني يقبلين نو بويز قبلين حكي يغيد سلسلة لو جن حجن تايلو مشعو تنعخاتكم يقبل دما نعايز قبلين سلسلة تحالفنا تتعيو نماني يبوهم كيدون تدعيلنا ندك أمزامورتنا هواريات يبوهم كيدو مالت أزي أنا قرأت زي حجنا رادا مغنياتو نبزي أحمد سلسلة دولخي أملاخ دريو مرأي تايم تدعيلنا سب دبهال مسودقة أملاخ كم مجمر تازريو حجون زريو زلو سقع مودة أتاخ أزخيد دلو انتا يدري دلو تدعيلنا أملاخ مدحان سباتي آمين كسمع عندنا رأي مالت أملاخ دري رأي مالت رأي مالت انت مالتي أملاخ دري أخت رأيك ولا خير بزي حسابات زي نقرأكم زي እግዚአብሔር ንሙሴ ከምድር ግብጽ እስራኤላውያን ከውጾም ሙኻኑ
كحسب كله مجمرتا نموسى أيكونن نسرائيل وين كان مدرج خطوط أمي خايلو لا من يلو مجمرتا زيابي هري بعلون تايلو مسيلكم أنا بهاتهم أوياتهم سبعة كابزا مدرزي أوتي نفتات طبعا ما عرن توحز مدر خان كأتوم يدبله زيابي هري مجمرتا أنا أنت أخبرهم يلو كأتوم يلو ده رأي نموسى أوعي ومالد نعنا زهز بزخة توتي خايلو سلازي تدري دول مجمرتا موت أمني زيابي هري نموسى إذا رأي زي أنت جيرو شر جيرو موسى أبزار رأي زي آياتي تعالى ما قنتا مخري تعيو قلنا يمني تدعيلنا نعم لغي مغنياتو أملاغي مدي بخوصو أرست ردان نموسي انتا يجيرو انتا دعيلنا بأرمة تعيتي يجيرو شعوي نموسي نعاقتو وطومي خيرو سالساي معرف زيطات كتنبو بتقول يوم ما جمرتا أنا وريد اللغو دبالة قدم نموسي متصوعي إكزابير أنا خو طوم دبالة أنا بعلي نموسى جناوي يأتي وعوي سوكيعه موسى نتينا إجزابير زريو زلوا مرأي نعوي ينتاجرون تدعيلنا تعزيزه بعد الرأي إجزابير تردد أقر سلام أم منفساو نجارات ناي منفسها وعيو قدام أي بعد رأي حنتيا زي أبيهري بعد رأي نحن نترأيتي عندنا تردياتنا يسوع كريستوس مسمته نزا نجارات زي أيو تاجرون تدعيلنا فتسيم نزا نجارات زي أيو خلنا محبر تاجرون تدعيلنا ركيبوا كخيد كله تايلوم تدعيلنا عسر تخلت مسحرة أمود أتاخي خيد كله خمزيلوم شو كيدو بسم أبون ودن منفس قدسن النات موكم إذا عززكم زبالة كله أخبرنا مهاركم لك أما زامرتي كيدو مالت انتهي مالت ماشم جراماتيكال بسوا وتقال كم دلات أنت أترجمنا يا سن سايت بنانا كيدو بسم أبون ودن منفس قدسن النات موكم تهي مالت انت راينا كيدو ده هراي شو مسمت أخمم أتمقوم وا نمن تخيدو مالت وانجيل سبخو نزع أمانو شو انتهي قبر مالت سلازم مجمر تعتقيدوا جبل نتا انت دايلنا وانجيل سبخو مالت مغنياتو እግዚአብሔር ድርአዮ ድሕሪ ውድቀት ሰብሲ እግዚአብሔር እንታይ ይሪ እንተ ዳይልና እምበር ምድሓን ሰባት ይሪ ኣብዛ ነገራት እዚ ኣዩ ከአንዓና እንታይ ገይሩና እንተ ዳይልና ነዞም ኩሎም ሰባት ንሪኦም ዘለና ነዚ ነገራት እዚ መታዓይቲ ገይርዎ ምክንያቱ ኣምላኽ ዋኒኑ سجعنا يمودعتا جيزي حجي دايما دايلو نخلو نجاراتو إنفست جيرو زعيلو دلو ويد ما زحاسبو زلو بتخرستيان كأنا أبز نجارات زختات وازدل يادلو انتا انت دايلنا مدحان سبات راي بليس حانت نجارك نجارك أوشتي محبر زقبورو خالقوت بمول نتفتات ترديهم من لهم نعانا إيدي فايدو قبريا نعانا زهانسيو نعملخ مملخنا كان مجمر تاز نبرز تمدب نجارات زيت أفئي حجون زغط سلزلو ودكت بحال نجارات مسمعة متعيتين كل هاي نايسبات إجزي أبير زدلي يوجن تا إنت دايلنا وانجيل لومي I'm going to challenge you قل أبستفل عليه يغفل عقل قلوت هات كان قل كلنا زبنات ملو نعانا خفل عقل قلوت كوين تسمعنا اتنقل قلوت دلنا خفل عقل قلوت حكي خفل عقل قلوت نانسو عقل قلوت نايشم كي توعاخو هاجر سلامي مستغنا نسوي خفل عقل قلوت هات متان كي باس ردي ردانا كن أملاخ هنكو يلوز تصبيه دلو أملاخ دريو دلو أملاخ مشارخ تجيرو تونا جن كان عقدي كدنا يو نجارات جن تا إنت دايلنا وانجيل أملاخ حنتني على ما دلاتك that's why كا سبات نقولتها زي فلتوا مسحنا نانور خلو بزتفل عليه نجارات
فيجن بتخكل جيرو سلا زي تردعنا تدلنا يو نجارات على ما نيجي أبيهر بتخكل جيرو سلا زي تردعنا سوري أي تحزو ليز على تزخزارب كله جن تبايت أخو أسلا زغنة كم أسلا زسمع كهالقط نجارات نتفينا نزل نجارات زجناي نقاش هم لحظة قاش رو نجارات جن إزي to all Bible سبات مسانا كله بيتسبنا يوم كله نجارات يوم مينيمم مقا دايما مسكرنا كمان كويس معنا كم قبولنا بيننا زلنا غيرنا تقبلنا يوينا ننبر أملاخنا أوهم تعنا كله جن متعيتو متانكن كوني لي أنت حدا نجار نخنا نجارك نبأولوس كرخبو كله جزيء أبيهر أفتح معرف قبر حوارات تدارينا يسوع كريستوس بعلو رخيب وياكو حكي بعبيت أدال برهان جيرو رخيب وياكو كل نجارات يسوع كريستوس كود على يجبوني قلنا من كديلو ناب هنانا واي مغنياتو نتعيوتو أردين دغنا أدات تايم أم مدري من انت دايلنا مشارق تزغونه أملاخ كستايس اللي زي يقبر كوي من يخان السخاء أنا تسوق نزل لها كريستوسي تايك قبر تدلين نمسبولو ناب أنف بالحين ترى حر كان سخايز قدكها جنا كيد نابنهم يا نسو تايك قبر كايلو هنانا كردا كايلو مغنياتون بحالا فنت مشارق تخوينو ساعته وصل زغونه على هذا جيزي سبات أبجل بوتا مشارق تخو برخا خلو وي حد يهوبخا حد يمن تلخاي حكي أوتوريت أنت ده هيبو مخا responsibility من تلخا responsibility ده هيبو مخا أوتوريت من تلخا أملاخ جنكم يكونن هيبوكاي نعاها يدت بي مالت ده سوي يكون عنها يدت بي دلو مبرك قبرك وخيلي ملعه جيرون قال سبات مستزارب ومسقلة علمكو نبي يدسدهم من تدعينا نب سبات يدسدهمكو عسراي معرف قبر حواريات رأيو نتناي مجمرتا كابا هزاب بروسليت نبره نأملاخ زفلت نأملاخ زفرح زنبره ملاخ እግዚአብሔር ተገልጾሉ ይኩ ملاخ እግዚአብሔር مستገልጾሉ ታይሉ ወንተ ዳይልና ተዛሪቦ ይኮት መላእክት መላእክ እኮ ሰሚዑ ይኮ በቃ ምን ታይት መላእክ እግዚአብሔር ግን ንክርስቶስ ተቀበሎ ንክርስቶስ ስለዚህ ተቀበልካዩ መድኃና ይረከብካ እንገለ ደይ ብሎ ንዑ ኦርዴን ድኾኑ ሰባት አለው መሻርክቱ ኮይኖም እግዚአብሔር ሐላፍነት አውቶሪቲ ኤንድ ሪስፖንሲቢሊቲ ዘሃቦም ሰባት አለው መታይት ጊሮም ስለዚህ መላእክ እግዚአብሔር this is not my responsibility can go to Peter ይሎ በቃ ናመን ኪዲሎ ጴጥሮስ ጸዋዩ ታይመታን ከገበር ንሱ ረዳ አካይ ምክንያቱ አምላክ መሻርክት ጊሩ ሐላፍነት ይቦይ እረስተረዶስ አንተ ነገር ከነገራኩ ናይ ወንጌል ምስክርነት ግሩፕ ምህላው ተቃውሞ ይብለይ ፈጽሞ ተቃውሞ ይብለይ ሀገር ሰላም ይሁን ግን ወንጌል نحد جوجي لستوهب عيو أيكونه نبت خريستيان استوهب عيو متعيتو يجيرونا سلازي متعيتو مخال مالت بريفيليج كابكونه عمتاتنا أوصرنا أنا نشتي مسكرنتكم مسكرلكم مزنا نجارات زي قبل بيت صورنا خبدا مسكده حجيونكم اللي سو يحسب علىهم نايب حق ينقرأكم دولا حق أنيام سكرت ينقرأكم قبل بيننا خبدا مسكده قد مقارنة زنا ورا لجيزة نجلس سبعة عليه ماله تحري عبد الله هو محبر فلتيه سأكمل يقول نبيني مسكرنات موسى جميلة نبيني الله تني ترجع أو دبلا أب أخوينا وانجيل سبخ تراكت هي زوات يا مالك كل تسعة وات قدام مالك نبينا يداركها شو تشاور حقيقة مغنياتو أمدرخ استزاربكو نجارات الله تدقم كوستايل
ኣብ መድረኽ ኣምላኽ ጸጋ ስለ ዝሃበኒ ንሰባት ክረብሕ ከዓ ተረዲእኹም ንለኹም ስለ ዝኾነ ተደይ ኮይኑ ኣብ መድረኽ ወፂኻ ንሰባት መምሃር ቀዳማይ ኣገልግሎት ኢላ ኣይሓስበን ናይ ኣይተሊዶ ትሩስ ኣምናት ቀዳማይ ንልበይ ዘዕርፎ ነገራት እንታይ እንተዳይልኩም ወንጌል መመስካር ኮሮና ምስ መጸ ምትንኻፍ ስለ ዘየለ ሻዓ ጠጠው ኢለ ማለት ምሳይ ዝኸዱ ግን ዳሕራይ 5-6 እንዳበሉ ስጋ 10 ሰባት በጽሕና ነርና ማለት ቀዳም ኣብ ኩሉ ስቴሽናት ከይድና ኢና ነመስክር ፓስተር ሙኻን ንሱ ጥራሕ ይኮነና አገልግሎት ንሱ ሓደ ክፋሊ ኣምላኽ ድሪኦ ደሎ ግን እንታይ እንተዳይልና ምድሓና ይሰባት ሓንቲ ድፈቶ ኸዋ ቃል ነይሩ ፓስተር ወቀዳይ ብወንጌል እንታይ ይገብርኒ ኣይሓፍርኒ ታድገረመትን ነገራት ከታተለኩም የለኩም ክስታገብር ኮሎሲ ኣብ ገሊኡሲ እቲ ዝሕፍርሲ ኣይሕፍርን ኮይኑ ኢሉም ጽዋነት ዳሕራይ ሽዑ ናበይ ገጹ ይኸይድ ፓስተር እንዳበልኩ ከለኹት እወ ኣብ ገሊኡ ከዓ እቲ ዘይሕፍርሲ ዝሕፍር ኮይኑ በአንጻሩ ሎሙ ብወንጌል ንሓፍር ክንደይ ሰባት ኢና ኣምላኽ ግን መተዓይቱ ገይሩና ክብረትና ቀዳምነት እንህብ ትደሎና ነገራት ኣነ ሲ የስ ንስኻ ኣምላኽ እኮ መተዓይቱ ይገይርካ መሻርኽቱ እኮ ገይርካ ኣብ ሓዳር ኪዳን ምስዓተኻ ሲ ኦኬ ነቲ ንሱ ዝሪኦ ዘሎነ ነቲ ንሱ ከዓዮ ዘለዎ ኣብ ልዝብ ሙስኡ ኣቲኻ ሲ ኣብ ሙስኡ ኮይንካ ኣይተዓይን ሞንታይ ዳይ ሓዳር ትርጉም ሞስጋ ሕጂ ሲንግል ኢኻ ደለኻ በዚያ ኸረዳእኩ እንታይ ኢኻ ደለኻ ሲንግል ኮለኻ ሲ ኣብ ድመሰይካ እንተ ዳኣ ተሓድር ነርካ ሕጂ ኻ ሓዳር ምስ ገበርካ ኣብ ድመሰይካ እንድሕር ተሓድር ኮንካ ተላዝቡ ኣብ ግምት ደይተእትዎ እንታይ እዩ ሓሳባቱ እንታይ እዩ ልቡ ወይ ድማ እንታይ ሓሳባ እንታይ እዩ ልባ እንተ ዳኣ ደይብልካ ኮንካ እንታይ ኢኻ ኮንካ ደለኻ ሓዳር ኢኻ ጌርካ ደለኻ እምበር በዓል ሓዳር ኣይኮንካ ደለኻ ስለዚ መሻርኽቲ ኢና መሻርኽቲ ግን ንኹን እዚኣ ድጎምለይ መሻርኽቲ እየ እስክበሉ መሻርኽቲ ከዓ ክኸውን እየ እስክበሉ ኪዳን ኖርማል ኣይኮነን እምበኣል ዳትስ ዋይ ኪዳን ይዕሪ ክርዳእና ኣለዎ ዝበልኩ መተዓይቱ ይገሩና መሻርኽቲ ይገሩና ሪኮግኒሽን ናይ ሰባት ኣፍልጦ ናይ ሰባት ወይ ድማ ድኾነ ጉጅለ ኣይድልየካን እዩ መድብ ከም ጊዜኻ ግን ከዓ ኣብ ኩሉ ዝረኸብካሉ ዕድልን ኦፖርቹኒቲን ኣክሰስን እናጸለኻ ብዙሓት ሰባት ደይድሓኑ ነታ ብርሃን መን ይዘርኤና ዝብሉ ቸንቶች እንኳን እንታለው በጃ ብዙሓት ሰባት ኣለው ብዙሓት ሰላም ድስኣሉ ከምቲ በቀዳማይ ዝመስከርኩ ወንጌል ስለ ሰላም ዝሃበና ኢና ብሰላም ንነብር ደለና ኣባና ሰላም ኮሎ ኣምላኽ ንዓና ሰላም ሂቡና ሰላም ከነማቕል ንዓና ህይወት ሂቡና ህይወት ከነማቕል ንሕና ግን እንታይ እንድሕር ጌርና ተዳኣ ደቂስና ግን መን ይመስክር ኣሎ ሰባት እዚ ኣምላኽ ካ እንታይ ኢሉ ድሓስብ መሲልኩም ሰብ ኪዳን ኣለውኒ ኢሉ ድሓስብ መሻርኽቲ ለውኒ መተዓይት ለውኒ ኢሉ ድሓስብ ኣነ ዝሪኡ ኢሉ ዝሓስብ ኣምላኽ ከምኡ እዩ ስለዚ ሎሚ ከምዚ ክንሓስብ ይግባአና ክንጽሊና እግዚአብሔር መስገን ሎሚ ግን እዚ ነገራት እዚ ክንሓስብ ይግባአና ኪዳን ሽርክነት እዩ ካብልና ኣብቲ ናይ ኣምላኽ ፍቃድ ኣብቲ ናይ ኣምላኽ ዓላማ ኣብቲ ናይ ኣምላኽ ራእይ ኣብኡ ኣቲኻ ሙስኡ መተዓይት ምዃን ማለት እዩ ሎሚ ማዕረኽ እንደይ ሰባት ትውስኑ ትኾኑ ካብዛ ጊዜ እዚያ እስኪ እግዚአብሔር መስገን ካብዛ ጊዜ እዚያ ምክንያቱ ድሓለፈ ተዛሪበ ነይረ ንስኻትኩም ጊዜኹም ኣጥፊኢኹም ናብ ሓደ ለውጥ እንተ ደኣ ደይንመጽእ ኮይና ኣነ ክንደዚ ዝኣክል ማይል ዝተመጽእ ተረዲእኹም እንለኹም ሓደ መሰረታዊ ለውጥ ኣብ ህይወት እንተ ደኣ ዘይግበር ኮይኑ ብክልቴና ክሳር ኣሎ ማለት እዩ እዛ መዓልቲ እዚኣ ግን ኣይትረስዕ ሎሚ ሪቫይቫል ማለት ናበዩ ናብቲ ቦታና ናብቲ ትክክል ቦታና ምምላስ ማለት እስኪ ሎሚ ይምለስ ኣለኹ እስኪ ንበል ተሲእና ክንጸልይና እግዚአብሔር መስገን
تسينا سكنة تسألي لو مي مجمرتا بس قال إذا مجمرتا كوميتمنت خن تعتاد who are you بزي جالس جن متعرف قدس كنجرنا خلوا جن كلاتنا متعيتون كوني زي أبير تاجرنا أنت دعينا مديونا سكن حيدت قال إتات بس قالات زين تسألي بس زقني نجارات سكن تسألي مسؤول كوميتمنت سكن تاي نجبرت دعينا نتعتاتوس كيدان نتو زي أبير مسكن لليه قالوا خسكن بقولوا زي أبير مسكن وسنا له خم فقد كاخوينا خم ملالس كم حساب كاخوينا خم ملالس كم مخرخ كاخوينا خم ملالس وسنا له خسكن بقولوا እግዚአብሔር መስገን ወዲና አይና ማጋላባዶስ وسنا له خسكن በል እስኪ ንወስን እግዚአብሔር መስገን ኦ አምላኽ ዝደልዮ አምላኽ መሻርኽተይ ኻና በለና ሁሉ أملاك متعيتي خلنا بلنا خلو لبو خي ترد أنا يون تدعى ننوي حمتات سئلنا نقتل تدعى خوينا لبو جنا يترد أنا يون على حساب واي ترد أنا يون على مخرو واي ترد أنا يون على مالد لو مجن وسنا له بقول لك أخذ جمرات خيرها سبعة كسعوها كتل جوهد نقول جل نقول ملاك تتسبي هللويا هللويا ما جمرت أبز عوازي أن إشتين تسلمه بدحري يشعو جل استقلاتات كنت سلينا بدحري يخون ودينا እግዚአብሔር مسك ماي هللويا أفقادو عتينا እግዚአብሔር مسكن كنبر أفقادو عتينا خن أتشو أفقادو عتينا خن وتس እግዚአብሔር مسكن مشارختي مخانا እግዚአብሔር مسكن أتمسانا زلوا دريو دلوا مرأي متان كن እግዚአብሔር مسكن نسو مسانا له مشارختي يخميلونا سبق الكيدانينا يلونا دريو مرأي كالله نسي دريو زلوا خن رأي كن كلالونا እግዚአብሔር مسكن أب رأيو عتينا متان كن كيد እግዚአብሔር مسكن هللويا تيركاني هلوخا كمالتي نمالتي بمحرتك ناخللك وووو ديويلي هلخو هيا ساحجي بمحرتو زتقرنا حجقن እግዚአብሔር مسكن تيركاني اللخا او كمالين مالتي بمحرتك ناغللك او دميلي هنخو عبدهياو تدخيل اللخوز بالسيب تغيري هلو يا كيدكم كيحل كيدكم كيحل أجوغانا بالكا سلما دابزي غول برهان كان ونقوبوتا نقوبوتا إداغير كايو أساغير كاني ميرو كم زغما منالو نحا كندغلو زيغو